Sencialoco, certo. Machuira kan potra pasien. اندر هل. هلو. هنن کي خبر اسان کي غلام اسان کي نه آهي بابا مان پئسا گڏ ٿيا آهن عيد جا. ها پو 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 ها. ٿوري ٿي. ٿورو سڄو حال حال. سڄو حال حال ٻڌاء. گهڻا ڄڻا بشير؟ 3 ڄڻا. جيئن اسان جو ڇوڪرو آيو، سڄي پيمينٽ پئي منهنجي خاني ۾، خانو منهنجو پٽي کڻي ويو. مڪمل خانو ئي کڻي ويو. ڪاٺ جو ته جيئن اندر ڇوڪري در کڙڪايو، مزور آيو ته اسان جو هاڻي آيو آهي ته واپسي آئي. در کوليوسون، اڃا در ڏينس پيا ته 3 ڄڻا اندر گهريا. هڪڙي ڇوڪري چمبل سان وٺي ٽنهن کي پسٽالو چيمبر ٽنهن ڪيو، جتي ويٺا اتي ويٺا ويهي وياسون. جيئن ڇوڪرا جيئن چاچا راءِ تي ويٺا پيا پئسا هتي ٺاهين پيا، سڀني کان پئسا کسين. جو 5 ڇوڪرا ٻيا ويٺا، انهن کان پئسا کسين. موبائل ئي منهنجي ريڊمي نوٽ 9 اها کسين، منهنجي منشي کان موبائل کسين. هن ڇوڪري وٽ ننڍي موبائل هي اندر گهريو ته هن پويان گهري آيا. هونء هي تالو هڻي ڇڏيندا آهن. اسان جو در بند ڪري ڇڏيندا آهن. ڇو جو اسان جو ڪيش جو ڪم آهي، اسان کي اهو احتياط عيد جي حساب ۾ رکڻو آهي. تقريبن 2 لک جي لڳ ڀڳ آهي. حساب ڪير به ڪري سي. هي پهرين ڏينهن جڏهن 18,000 رپيا هڪڙو ماڻهو گهرجي، منهنجا 24 ماڻهو نڪتل. ڪير به ڳڻي 24 نڪتل. بس اڄ عيد جو بيٺو آهي ٻاهر. سڄي ڏينهن ريچي سيل بيٺي پئي. هاڻي ڀائو چئي ٿو ته مون کي گيهه جا پئسا هاڻي سودو وٺي. هن منٿون ڪين ته مون کي 500 ڏيو گيهه لاء، ڀلا مان گيهه وٺي کاوان. سڄو ڏينهن اسان مزوري ڪري آياسين، اهي گيهه جا پئسا به ظالمن نه ڏنا، اڃا به چنبا ۽ موبائلون ڦسي آ. اسان جو هاڻي سڙڪ اهو ئي آ عرض ته مهرباني ڪري اسان سان همدردي ڪري اسان جي ڪوشش ۾ جاري رهن. جٿي به علائقا آهن پنهنجي ڪوشش ڪن، تلاشي جاري رکن. ميڙ جا ئي ماڻهو ميڙ مون ڪاڏي نه نڪري سگهندا سائين. ٿي وئي ته بلڪل چوڌاري جيڪو آهي بلاڪنگ به ڪرائي آهي. بيشڪ ٿيندي خيرپور ڳوٺ ايريا ايريا اهڙي آهي، توهان ڏٺو پاڻ ته ڄڻ محلو ٿو لڳي، دڪان نٿو لڳي. توهان جي ريلي ٽنگي پئي آهي. جي سائين. جي وري ايترو ڪجهه ٿريڊ هيو، هيڏو ڪاروبار آهي، هينئر ته مان ڏٺو هيڏو سارو ڪارخانو آهي اندر، ته توهان هڪڙو پوليس وارو وٺو ها. جي هاڻي ڏس چونڪن تي نوان صاحب ڏنا آهن، جاتي ڪاتي بيهاريا آهن. وڏي منشي توهان جي ڳوٺ جو، وڏي منشي کي ئي توهان چئو ها سائين اسان کي هڪڙو ماڻهو کپي. پر جيڪڏهن هيترو تنهنجو ڪاروبار آهي، هڪڙو تون 10,000 وارو چوڪيدار بندوق سان رکي سگهين ته اڄ رکي سگهين ٿو، نه ڪرين ها تنهنجو اڄ عيد آهي، تون چئين ها سائين پوليس وارو 5-10 ڏينهن ڏئي ڇڏيو. ڏس نه هي جيڪا سبزي منڊي آهي هيڏي ساري، اتي اسان ويهاري ڇڏيا آهن پوليس وارا. هو چوڪ آهي اڳيون جيڪو آهي سو هي ٻيٽو وارو، راڌڻ وارو، مختلف چوڪن تي ته پوليس ويهاري ڇڏي آهي ۽ هن جي ته خبر به نه رهي. الله ڪندو هاڻي اسان سڄو تنهنجو سسٽم اهو لکيو آهي، تنهنجا نمبر به چاڙهيا آهن، الله ڪندو چڱائي ٿي ويندي انشاء الله تعاليٰ. تنهنجو پاڻ ڪزن به ويٺو آهي اتي ايس پي آفيس ۾، ان به اسان سان ڳالهايو آهي، اهو به لڳي ويو آهي تنهنجي ئي ڪم سان هينئر کان ئي. هلو ادا ڪهڙا سوال آهن ٿا. انشاء الله اميد اسان به ذرا رڪوري ڪرائي ڏيندو چيو اٿئون انشاء الله ڌنڌو ڏيارائي اسان کي رڪوري ڪرائي ڏيندو. غريب ماڻهن کي پراڻا ماڻهو آهن، رهاڪو شهر جي ڪريم آهن ڀٽا فيملي. شهر ۾ ڦر ٿي آ اوڏانهن آيو اچانڪ ڪارخاني. شهر وارا توهان ڏسو ٿا پيا. اسان تي الزام گهڻو آ. سائين ڇو الزام آ ڀلا هاڻي. هاڻي ٻڌايو ته ڪيون ڇا؟ ان ڏينهن توهان گاڏي ڪيو، گاڏي جو هن ڪيو ڪونه ٿيو. لڳا پيا آهيون منزل آهي، لڳا پيا آهيون مالڪن سان هيڏي هوڏي. جيڪڏهن ڳالهايون ٿا ته به توهان جو ايس پي صاحب ناراض ٿو ٿئي، سڀ ناراض ٿا ٿين ته اها زيادتي آ. هاڻي هيء زيادتي ته ڪنهن کي نظر ڪانه ٿي اچي. بلڪل زيادتي آ. شهرين امن لهڻو، شهرين امن لهڻو بلڪل ان جو جيڪو آ سو اهو حق آ، بنيادي حق آ، اسان جو فرض آ. امن ڏيو نه. ڏسو نه سائين هاڻي هي هڪڙي ڏسو نه پتلي مسئلو آ، گليء هڪڙي ۾. شيء آ، توهان کي خبر آ هتئون تنهنجي ساجهرو هتئون ٿي آ، پلڻو کان موٽر سائيڪل تي ويا آهيو. 125 کسيا آهن بي سيڪشن ۾. بي سيڪشن ۾ ٿي آ ڀلا. ٻڌي هاڻي ٻڌاء ته عيد جي ڏينهن به ڏوهه ٿين، ڪاڏي وڃون؟ توهان ڏسو ايس نه. پي صاحب چيو ته مان هيڏي ساري توهان کي ڏسو نظر ڏسو ڏيئي ڏسو ڏسو نه. عيد ۾ عيد کان وٺي توهان ڏسو نفري ڪيڏي شهر ۾ لڳل آ، ڪاروبار جيڪو هليو الحمدلله هاڻي هي هڪڙو سائيڊ تي هيو خبر ئي نه پئي آ. اسان توهان شهري اتحاد جا چڱا آهيو، جهڙو اهڙو ڪو ڪاروباري مرڪز آ، ٻيو آ، ٽيون آ، توهان اتحاد جا اڳواڻ ته اسان کي توهان فورن ٻڌايو اٿو هتي جيڪو آ سو اسان جو سسٽم. اها خبر ته ڪانهي ڪا اسان جا ڏوهاري هت اچي ڪڍو، هنن کي به گهڻو وقت ڪاروبار کي ٿيو آهي. گهڻو وقت 5 سال لڳي ئي نه ٿو ته معنيٰ هيڏي ڪو دڪان هوندو، ڄڻ ڪو گهر آ، هائوس آ. هاڻي ريزڪي هن جو ڪلفين وارا پاڻ سمجهه ڇا ويچاري جي پوزيشن ڪو ڪلفيون کپائي ڇا ۾ مزور اهي 500 600 رپيا. سيٺن جا به ته ويا پر مزورن جا به ويا نه. الله مالڪ آ سائين هاڻي هن مهل ئي اسان هن کي سسٽم سسٽم ۾ ڏسو بس رڪور ڪرائي ڏجي اميد آ توهان. تحصيل بازار ۾ ٿاڻي تي به وٺي آياسين اتون به وٺي آيا آهيون هتي به هنن سان هڪ بيٺا هئاسين الائي ٽيم ميڊيا واري دوستن ۾ ها مان پڇان ٿو. جيترو ٿي سگهي رڪور ڪرائجو مسڪين غريب ماڻهن کي. عامي نمبر توهان ڏنا اٿس نه اهي بس لڳندا سسٽم ۾ الله ڪندو ڪندا نه ته ويٺا آهيون گڏ بابا اسان اهو ڏيو سر ٿو ٽريسنگ ڪرائڻ چئي ٿو مان جلدي ڪرايان. ها ڊٻو گهرايو گهرايو عامي نمبر. مٿي پنهنجي در کڙڪائي موبائل موبائل جو ڊٻو کڻي آ. نه نه پاڻ هتي هجي موبائل جو ڊٻو کڻي آ بشير ڪندا انشاء الله الله ڪندو رڪور ڪرائيندا. سائين ڪوشش ڪندا ٿي ويندو. ٿڌو ماحول هجي. ها. پراڻو ڪاروبار سالن کان وٺي الاهي سالن کان يا پنهنجو اسان کي خبر نه هئي اسان جو هاڻي چوري وارو ته پوليس وارو وغيره جن لڳائي ڇڏي جنهن اسان سان ڪڏهن فريڊ ٿيو ئي ڪانهي ته اسان کي ته توجه ئي نه هيو اسان کي ته ڪو اسان سان ڪو اهڙي گهر آهن اسان جا ڪو ايندا ته هي ماڻهو ٻڌائي ٿو مشڪوڪ ماڻهو مهينو به اڳ ۾ اسان جي موٽر سائيڪل سائين اسان به پاڙي وارا آهيون اسان جي در جي اڳيان موٽر سائيڪل ڪاهي آيا غريب ماڻهو سائين پنهنجو منهن پاڻ ڦٽي ڪري بس ڪري ويهي رهياسين بس جو ڪو تدارڪ آهي ڪونه. اچو 22 اي ڪرائي ڏيان مان تو ايف I R داخل ڪرائي ڏيان ايس ايڇ ايم ڀري ڏيان گاڏي. ها سائين. اچو تان اچو ماڻهو اچن نه. بس ڪري سائين نه ويو نه. سائين ڇا ڪيون اميد ئي ڪونه. سائين تان بس ڪئي. ماڻهو ته چئي ٿو سائين ڇا ڪري ويچارو. سائين تان بس ڪئي تڏهن هي ٿي ويو نه تان اوڏي مهل آواز اٿاريو ها ته هي نه ٿئي. نشي واقعي نشي. تو مهيني سائين اسان جو ننڍو ڀاء محمد اهو مغرب جو ٽيم هو. اين سي داخل تان ٿيل آهي تان ڪاپي وٺي اچو. هڪڙو سيٺ ماڻهو هي ويو آ. وڪيل رپئي به نه منٿي ويو آ. وڪيل تان کي مفت ۾ ڪري. هن ڊٻا منهنجو ڊٻو کڻي ويو منهنجو ڊٻو ريڊمي نوٽ 9 آ. تقريبن 45 48 هزار. اسان کي ڪا خبر نه هئي بابا شهرن جو مال جان جو تحفظ ڪرڻ هنن جو ڪم آ نه. او غلام حسين. تان کي ڀرائي ڏيندا. غلام حسين. الله تعالي آساني ڪندو حاجي صاحب. اچو اسان ڀرايون ٿا پيا. اسان ڀرايون ٿا پيا. ڇوڪرو وڃي I M number لکرائجو نه. مسئلو ڏسو ماڻهو پوء توهان وڃي. اتي وڃي پوء پوء حالي نه پوء وڃي I M number لکرايو ڊٻو نه. I M number آهي نه. توهان هڪڙو لکي يا فوٽو ڪڍرايو نه. اين آء سي تي اين سي تي لکرايو. هي I M number آهي هن جو جيڪو دٻي جو موبائل آهي. هڪڙو اهو سيٽ آهي منهنجي منشي جو آ. ڀائي منهنجي جو ڊٻو کڻڻ ويو آ مٿان. هي به ته کڻي ويا آهن نه موبائل. ها اها به کڻي. هي ڪڍي I M number. انهي ۾ اهڙو نمبر هو اهو توهان لکرايو ڪونه اٿس. نمبر ٻه مون کي ڏنو هڪڙو جي جو ٻيو ٽيلينار جو. اهي ٻئي منهنجا آهن. هن ۾ نمبر ڏيوس جيڪو هن ۾ لڳل آهي. هن هاڻي سائين موبائل. هي ڊٻو آ جنهن جو جنهن جا نمبر لکرايا مان. هو ته ڪري هي به ڏي اهو به ڏي. ادا هي ڏي پر بي هن تي هڪ نشان ڪر هي سيم ٿي ويندا. نه هي الڳ آ هو الڳ ٿيندو هي نيرو ڊٻو آ. يعني هي موڪليونس نه. سڄي شهر ۾ بي جوا اهي سڀن جا پيسا ويٺا ٿا وٺو. آب زمزم سان ويندي آئي آ يا پوليس. سڀ وارا هلندا پيا ڪجهه ته جو ويچارا. هاڻي رکو دٻا هتي. دٻا رکو اچي رکو دٻا بس تو. هلو. علي محمد کي بابا اهو واٽس اپ ڪرڻو آ.